دوستای عزیز سلام، خدا کنه که جور صحتمند سر حال باشین. خب دوستای عزیز، ما امروز در تاگ انگور رئیسه دیگه. اینجا امده قراره که انگور بخری و باش خونده‌ش استه نیسته، انگور استه نیسته. البته مو د قصد ازی امددی که انگور چیز بخری، انگور سیاه یا سرخ بخری. مچم انگور سرخ منده یا نمنده، باش برم سی کنم خونده‌ش استه یا نیه. خب دوستای عزیز، مو فعلا در داخل تاگ آمادی و خونده‌ش نیسته دیگه. مچم در کجا استه. خلاصه مو ره یک دانه از کارگرایش گفته که کریج بگیرین برین انگور بچینین و مو هم فعلا در پالوی انگوری، باش که انگور چقدر منده و البته امزی انگور بچینی صحیح در نظرم خوب شه. البته انگوری چیشی کم مانده، انگوری سیاهشی کمک مانده. در این زمان که استه زیادتر انگوری سوز که استه چیز مونه، سودا مونه. اینی هم انگور سیاهشی. البته اونو تاگش هم خیلی کلان تاگه دیگه. کلگی که استه میه از اینجی انگور می‌خره دیگه. خیلی یک تاگ کیچه. البته خودی تاگم ده منیش مچم چقدر تاگ انگوره دیگه. البته انگور قنجقه گفت اینی هم چقدر خوب خوشمزه معلوم میشه در نظر. در روز چقدر انگور ده این سودا نین شما؟ آره. 10 سیر، 15 سیر. 10 سیر، 15 سیر. خب، کیلوی چند سودا نین راستی؟ 35. 35؟ خب، انگور سرخ را کیلوی چند سودا نین؟ 50. او زمان که تازه رسیده چطور قیمت بوده؟ 100 روپیه. خب. یا الم مشتری های انگور سرخ میه اینجی می‌خره؟ خلاص نشد انگور سرخ؟ یه انگور سرخ؟ آره. انگور سیاه مانده. انگور سرخ، سیاه خلاص ده، انگور سرخ مانده. خب، انگور سیاه خلاص ده، سرخ مانده. چند رقم انگور ده اینجا خبر داری؟ هشت رقم. هشت رقم؟ نامایش بلد دارین؟ سخل سخل نام داره؟ بوگی؟ حسینی، کنجکارو. حسینی، دیگه سخل؟ کنجکارو. دیگه؟ تو بلده از کی موبری؟ بلده از ما می‌چینی یا بلده دیگه مشتری؟ بلده شما می‌چینم. خب. شما امیر می‌بری؟ آره، اونمور می‌بری. خب دیگه، بسه؟ آره. انزو چیز، چند رقم انگور ده اینجی؟ هشت رقم. هشت رقم؟ نامش بلد داری؟ نه، فقط یک انگور سیاه، یعنی سرخه، غلدانه، حسینیه. خب. چند رقم دیگه. چند رقم دیگه؟ یک غلدانش، دیگه‌ش ما نمی‌خوش. غلدانش چه وقت پخته میشه؟ یک اینمی انگور کشمشی دیگه. غلدانش اینمی تا پخته شده مو. کشمش هم که دین راستی یا نه؟ نه. خب، تو هر روز اینجا کار مونی یا نه؟ نه، من امروز کمک کدام دو. امروز بابا از نبود باز. این یک اینمی سرخه، خو سیاهش که خلاص شده. یک انگور کشمشیه، یک انگور حسینی هم کچه کچه. خب. یک انگور غلدانه دیگه. اونو انگورای دیگه. و دیگرایش چه وقت پخته میشه؟ اماش که این هشت رقم رو که گفت خو فصل فصل داره، نه؟ اما فقط به جز سیاه دیگه‌اش همه‌ش این ایتا پخته شده. خب. سیاهش گاتر پخته شده. خب، چند نفر کار مونین ده اینجی هر روز؟ سه نفر. خب، سه نفر خوبه. میره ده اینجی چقدر مو میدین؟ این زین اور هم دیگه اینجا. یک امی نور کم اینجا؟ یک امی نور، یک اونجا چه شیر دهیم، میه از اینجا پس. خب، یک امی نور می‌صرفه ده کل تاک؟ دیگه. خبر داری امی تاک چقدر طول و عرض داره؟ نه. سر دیگه باشه. ما حدساً بگیم؟ آره دیگه. خو تو بگی حدساً چقدره؟ یک 50 در 200 هست. 50 در 200. آره. خب، خوبه. تشکر. انگور از مور برتول. باش، ما اندر بردم. خب دوستای عزیز، انگور هم مو چیندی، البته یک 2-3 کیلو شده. خلاصه گرچند که انگور سرخ موگه کم منده، از او خاطر دیگه خیلی انگورش البته خوشمزه معلوم موشه، از رنگ و رخ خوشمزه. دیگه ما خوردم هم انگور شی ره، خیلی خوشمزه و کسایی که انگور ده کار شیه باید تاگی رئیس بخره. شما هم تشکر که تا این دم مو ره بیننده بودین. امروز که ده تاگی رئیس بودیم و خلاصه کسایی که آو دیره اینمیتر تاگا جور کنه انشالله که تا بیتینه خودی جاغوری از میوه خود خو استفاده کنه. تاگی انگور، دیگه باغی البته سیو، هر رقم میوه که می‌تینین. کسایی که آو دیره، البته یک نظر شخصی خودی مه که کسایی که آو دیره یک هر رقم باغ، هر رقم باغ میوه که جور کنه خوبه که جاغوری از میوه خود خو مستفید شونه. و تشکر که تا این دم مو ره بیننده بودین. تا ویدیوهای بعدی شما رو به خداوند یکتا میسپارم. خدا حافظ و نگهدار شما.